أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم ما شاء الله بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الحمد لله رب العالمين ما شاء الله الرحمن الرحيم الرحمن الرحيم مالك يوم الدين مالك يوم الدين يوم الدين نعم بولو مالك مالك يوم الدين يوم الدين مالك يوم الدين مالك يوم الدين ما شاء الله إياك نعبد إياك نعبد إياك إياك نعبد نعبد نعبدنا نعبد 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 نعنا نعبد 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 نعنا بولو نعبد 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 ما شاء الله وإياك وإياك نستعين نستعين সুন্দর হয়েছে إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم اهدنا الصراط المستقيم ما شاء الله صراط الذين أنعمت عليهم صراط الذين أنعمت عليهم غير المغضوب غير المغضوب عليهم غير المغضوب عليهم غير المغضوب عليهم ما شاء الله সুন্দর হয়েছে غير المغضوب عليهم غير المغضوب عليهم ولا الضالين ولا الضالين آمين آمين صدق الله العظيم صدق الله العظيم মাশাআল্লাহ সুন্দর হয়েছে অনেক সুন্দর হয়েছে তুমি পারবা ইনশাআল্লাহ ঠিক আছে অনেক ভালো হয়েছে তোমার আচ্ছা যাই হোক আমাদের নতুন শিক্ষার্থী আব্দুল্লাহ ও সাভারের বিনাডাঙ্গি থেকে এসেছে আমরা দোয়া করি আল্লাহ রাব্বুল আলামিন তাকে কোরআনের হাফেজ এবং হক্কানি আলেম হওয়ার মতো তৌফিক দান করেন